أسۍ چھِ سٲری اقرار کران یا اللہ اسہِ کٔر نہٕ چٲنۍ قدر یا اللہ اسہِ کٔر نہٕ چٲنِس نبی سٕنٛز قدر اسہِ کٔر نہٕ اسلامس قدر اسہِ کٔر نہٕ اسلامس قدر اسہِ کٔر نہٕ قرآنس قدر اسہِ کٔر نہٕ چٲنِس دیٖنس قدر یا اللہ وۄنۍ شیٖنی دیٖن اسہِ نِش اللہ أسۍ چھِ ژےٚ ساروٕے فریاد کران یتھ کٔشیٖر پٮ۪ٹھ کر رحم یا اللہ یتھ کٔشیٖر کر رحم یا اللہ یتھ کِس ایمانس کر رٲچھ یتھ کِس نونِحال نسلہِ کر رٲچھ یا اللہ یتھ کٮ۪ن بچن ہُنٛد لِباسا چھِنہٕ یا اللہ تِمن چھُ غٲر تماش وٕچھُن یا اللہ تِمن چھُ ڈِسکو ڈانس کرناوُن یا اللہ غٲر تماش وٕچھُن یا اللہ ییٚتِکۍ جوان شرف شرف چٮ۪وان یا اللہ شراب چٮ۪وان یا اللہ بدکٲری کران یا اللہ یِم چھی نہٕ عام کیٚنٛہہ یا اللہ یِمن چھے نبی سٕنٛز اُمتی ہِنٛدِس مُت یا اللہ یِمن سارنٕے کر رٲچھ. الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء المرسلین وعلی ملائکتک المقربین وعلی عبادک الصالحین وعلی اہل طاعتک اجمعین برحمتک یا ارحم الراحمین. اللہم صلی علی سیدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها أنت وليها ومولاها أنت وليها ومولاها. اللهم آتنا خير الدنيا وخير يوم الآخرة. اللهم آتنا خير الدنيا وخير يوم الآخرة. اللهم حبب إلينا الإيمان. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين. لا إله إلا الله الحليم الكريم. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيتها يا أرحم الراحمين يا أكرم الأكرمين يا حنان يا منان يا حنان يا منان يا حنان يا منان يا حنان يا منان. إلهي عبدك المعاصي أتاك مكرا بالذنوب وقد دعاك فإن تغفر فأنت لذاك أهل وإن تطرد فمن يرحم سواك. يا الله چون خطا کار چون عاجز چون مسكين چون کمزور بند يا الله چونس دربارس مز حاضر يا الله اخ مجرمانہ زندگی شو بسر کرمس يا الله يل پنی کتاب زندگی کو نظر تراون گناہ ورشن کہین اتون يا الله حائد زاج سن زندگی کمس يا الله اسادی پٹ کر رحم يا الله سن گناہ کر معاف يا الله سن اتڑ کر معاف اشی ساری اتڑ لدی يا الله اشی اوبدار يا الله اشی گناہگار يا الله يا الله اشی گناہگار يا الله اشی ساری گناہگار يا الله اشی اقرار کرن پن جنمن ہن پن اتڑن ہن يا الله الا پن ناب کر ہن يا الله پن بے کشی تے بے بسی ہن يا الله اشی اقرار مجرم يا الله اسہ کر وے معاف يا الله اسہ کر وے معاف يا الله اشن انکار کرن گنہان کے يا الله اشی کر تے انکار کج کرو يا الله سب روٹ کیں کس کر انکار يا الله سانی راز چھ گنہان مز گزریم سن زندگی تے جوانی چھ گنہان مز گزریم يا الله بیان گناہ چھ گمت يا الله یل سوچن چھ يا الله پریشان تہ پشیمانی چھ گژھن يا الله اشی ساری عبدار يا الله اسار نہ کر وے معاف اسار نہ کر معاف يا الله سم گس اس ناراض کے يا الله ژورے کوش چھ يا الله ژٕ وَرٲے کُس چھُ یا اللہ ژےٚ چھی نہ سٲری حالات معلوٗم یا اللہ أزکٮ۪ن مُسلمان چھِ دَکھ تہٕ دٲلۍ لَگان یا اللہ ٹھِلَن چھِ أسۍ گِرَن یا اللہ ٹھِلَن چھِ گِرَن یا اللہ أسۍ گِرے نہٕ کینٛہہ یا اللہ اَسہِ گِرو پَنُن پان پانَے یا اللہ ژےٚ گِرٲیِتھ نہٕ کینٛہہ یا اللہ أسۍ چھِنہٕ چٲنۍ شِکایت کَران کینٛہہ یا اللہ اَسہِ چھِ پَنٕنی نابہٕ کٔرۍ یا اللہ اَسہِ چھِ پَنٕنی بے عملی یا اللہ ییٚمۍ أسۍ گِرٲو یا اللہ اَسہِ ٲسۍ ژےٚ سربُلندی عطا کَرِتھ اَسہِ ٲسۍ ژےٚ تاج عطا کٔرِتھ یا اللہ أسۍ ہے ییٚمہِ کایناتٕکۍ یا اللہ حٲقِب ٲسۍ یا اللہ اَسہِ کٔر نہٕ چٲنۍ فرما بردٲری اَسہِ تٔجی نہٕ ژےٚ قدر کٔرِتھ یا اللہ ژےٚ کٔرٕتھ نہ شِکایت یہِ وَبا قدر اللہ حق قدری میانیو بدل یُس تۄہہِ مےٚ قدر اوسوٕ کَرٕنۍ تۄہہِ کٔروٕ نہٕ کینٛہہ أسۍ چھِ سٲری اقرار کران یا اللہ اَسہِ کٔر نہٕ چٲنۍ قدر یا اللہ اَسہِ کٔر نہٕ چٲنِس نبی سٕنٛز قدر اَسہِ کٔر نہٕ اسلامس قدر اَسہِ کٔر نہٕ اسلامس قدر اَسہِ کٔر نہٕ قرآنس قدر اَسہِ کٔر نہٕ چٲنِس دیٖنس قدر یا اللہ وۄنۍ چھی نہٕ دیٖن اَسہِ نِش اللہ ژٕ بوٗزِو دَکہٕ کے اللہ ژےٚ چھے نہٕ سٲنۍ ضوٚرتھ مگر اَسہِ چھِ چٲنۍ ضوٚرتھ ژٕ چھُکھ نہٕ سون محتاج مگر أسۍ گۄناہ گار چھِنہ چٲنۍ محتاج یا اللہ اگر دَکہٕ تہِ گژھو کھوٚت یا اللہ ژےٚ وَنان کُس چھُ یا اللہ اَسہِ کۭتۍ تہِ گۄناہ گار چھِ أسۍ کۭتیٛاہ حقیٖر تہٕ ذٔلیٖل چھِ یا اللہ مگر چانہِ یا اللہ ذاتٕکۍ یا اللہ مُکیٖر چھِ یا اللہ أسۍ چھِ اقرار کَران چانہِ ذاتُک یا اللہ اَسہِ چھُ وابستگی ژےٚ سۭتۍ یا اللہ چٲنِس محبوبَس سۭتۍ چھِ نِسبت یا اللہ چٲنِس زیٖنَس سۭتۍ چھِ نِسبت یا اللہ اے اللہ اَمہِ نِسبتٕچ لاج تھاو یا اللہ اَسہِ مُسلمان کَر عمل
پنو امان عطا سنس ایمانس کر رٹ سنس اسلامس کر رٹ سان نسلن کر رٹ یا اللہ یم نسل گسن نہایت ضائع گسن کے یا اللہ یم چھ نبی سن امتی نبی سن شہزادے نبی سن شہزادے یا اللہ یہن دین گو ضائع گسن کے یا اللہ اچھی سے ساری فریاد کر یا اللہ کوتا ہی کر اسی یا اللہ کوتا ہی کر اسی یا اللہ خمی چھ اسی مز یا اللہ اس تجدی نو نہال نسل پن اتن مز ہاو یا اللہ اس ہشنے نیم قران اس لگ نیم دینس کو یا اللہ یتائی مت مز را یا اللہ اچھی سے ساری وے فریاد کرن ات کشیر پٹ کر رحم یا اللہ ات کشیر کر رحم یا اللہ ات کس ایمانس کر رٹ ات کے نو نہال نسل کر رٹ یا اللہ ات کن بچن ہو لباس او چھن یا اللہ تمن چھ گھر تماش چھن یا اللہ تمن چھ ڈسکو ڈانس کر راون یا اللہ گھر تماش چھن یا اللہ ات ایک جوان شرف شرف شون یا اللہ شراب چھن یا اللہ بدکاری کرن یا اللہ ایم چھ نا عام کے یا اللہ ایمن چھ نبی سن امتی نسبت یا اللہ ایمن سار نہیں کر رٹ سنس ایمانس کر رٹ سنس اسلامس کر رٹ سنس دینس کر رٹ یا اللہ اچھی بے قسط بے سہار بد یا اللہ چان سہار ورائی نہیں کہیں سہار چ ورائی نہیں کہیں نس یا اللہ سمجھ دک یا اللہ سمجھ دک یا اللہ کود گسو کمس مگو چ ورائی یا اللہ سمجھ دک یا اللہ اسے ٹھلن گرج پڑ یا اللہ ان وچ سدی پت دک دک پت کود گسو یا اللہ اے کرے کامل رضا پنی آتا اس گس خوش یا اللہ اس گس خوش یا اللہ یا اللہ ہم نو امان کر آتا ظلم ستم نش بچاو آفات و بلیات نش بچاو کوڑیا دادی نش بچاؤ مہلک مردو نش بچاؤ آفات و بلیات نش بچاؤ یا اللہ کنسر نش نجات یا اللہ کڈنی فیل گھن نش نجات یا اللہ ٹیومر نش نجات سارے کر عافیت گناہن سزا بھی دکھے یا اللہ تھی قدرت تھا ان سے ایک مفتس مز تو گناہ معاف کرت یا اللہ مفتس مز کر معاف یا اللہ ژے شنی نکا یا اللہ ژے شنی نکا یا اللہ کر سن گناہ مفتس مز معاف یا اللہ اس کر عافیتک معاملہ یا اللہ درگزرک معاملہ کر یا اللہ سانی نوبن کر پردہ پوشی یا اللہ ذلیل مہ کر کے یا اللہ ات پہ آج تا سن اوب شبوت اس کر پردہ پوشی یا اللہ سانی نوبن کر روش یا اللہ اتنے پہ شبہ یم یور دی اوب قیام دکھ شبہ زی یا اللہ اشینا سری اوبدار یا اللہ سانی رس یا اللہ اوبدار سن دوش اوبدار سن جوانی اوبدار سن دل تہ دماغ اوبدار سانی چشم اوبدار تو چھپاو یا اللہ تو چھپاو یا اللہ رحمک معاملہ کر یا اللہ تمام امت مسلمات کر رش یا اللہ بلاد اسلام کر رش اسلام کن مرکزن کر رش یا اللہ کعبۃ اللہ کر رش یا اللہ روزہ اقدسس کر رش یا اللہ مدارسن کر رش یا اللہ مدرس ول چھ پریشان یا اللہ تمام مدارسن کر رش یا اللہ یمن کر رش یا اللہ یم مدارسن کر حفاظت یا اللہ یم چھ دینک اسلامی کل یا اللہ چانی دینک محافظ یا اللہ یمن کر رش یا اللہ علماء کرامن کر رش سن اکابرن کر رش یا اللہ دین دارن کر رش دینی جماعتن کر رش دینی جمعیتن کر رش اس کر یا اللہ پنن تقوا تو پنن طہارت کر عطا پنی وابستگی کر عطا پنی معرفت پنی محبت کر عطا یا اللہ پنن تعلق کر عطا پنی دوری نش بچاؤ پنی ناراضگی نش بچاؤ پنی غضب نش بچاؤ اثر نکر ہدایت یا اللہ سن دل خول اسلام خاطر یا اللہ پنی فکر تہ کر عطا پنن نو نہال نسلن فکر تہ کر عطا پور علاقہ فکر کر عطا پور دنیا فکر کر عطا سر سے دنیا اس کر رش یا اللہ یا اللہ سر سے دنیا اس کر رش یا اللہ ظلم نش بچاؤ یا اللہ انسانی شرارت نش بچاؤ مخلوق کی شر نش بچاؤ جنات نش شر نش بچاؤ جادوگروں نش بچاؤ جود نش بچاؤ یا اللہ یا اللہ واریا چھ جودس میں مبتلا یا اللہ سارنی کر عافیت عطا یمن بزرگر کر عمر برکت یا اللہ یم یوڑا یا اللہ شوق سنا یا اللہ یا اللہ یوں یوڑ ان کر قبول یہ بنا یعنی دین کی یا اللہ بہبودی ہن ذریعہ یا اللہ یم ہدایت ہن سانی ہدایت کے ذریعہ سانی نجات کے ذریعہ یا اللہ پنے رزق کے ذریعہ یا اللہ یہ سورے علاقہ ولن ہدایت سے یا اللہ یم تمام کرو قبول یا اللہ ایک کر ہدایت عام یا اللہ صالح جوان کرو کاتا با پرد بچی کرو کاتا یا اللہ نیک وکار بزرگ کرو کاتا ات علاقہ کر برکت یا اللہ انس مالس کر برکت انس تجارتس کر برکت ان زندگین کر برکت ان اولادن کر برکت تمامن کر برکت یا اللہ واریہ جوان اسن بے روزگار یا اللہ سار نکر حلال طیب روزگار عطا حلال طیب روزگار عطا کام تھاون کوسن محتاج یا اللہ اسم تھاو کوش ادار نس یا اللہ پنی ڈیر کر شیر یا اللہ پنی خزانو مو سوز یا اللہ سار نکر یا اللہ پنی یا اللہ ڈیر شیر من جوان کر روزگار عطا یم بے جوڑ تمن کر جوڑ عطا یا اللہ یم یا اللہ صالح یا اللہ تمن کر مزید یا اللہ صالحیت عطا یا اللہ یمن کن اعتبار خمیش یا اللہ تمن کر تقوا تو پرہیزگاری عطا یا اللہ یمن کوڑ مال کر پردہ پوشی کوڑن کرک نخوت عطا صالح جوڑ کرک تمن عطا ہرد رشتہ کرک عطا یا اللہ یم رشتہ عطا کرمت یا اللہ تمن کر پانے مائے تو محبت عطا اگر کنس غم دغم تمن کر دور یا اللہ واریان چھ گھر حالات یا اللہ سارے ان حالات کر دور یا اللہ امن و امان کر عطا امن و امان کر عطا یہ مغوئی تت کر عطا یہ منگنے رو تکر بن مانگے عطا فقیر شیمت یا اللہ اشی جولی فلائی تا حلم دیر یا اللہ
چانہِ دربار کُسراو خدی تہِ أسۍ نیرو یا اللہ، بَرٕ سٲنۍ حلم یا اللہ، بَرٕ سانہِ جولہِ یا اللہ، یِم سارے فریاد کَر قبوٗل یا اللہ، قبوٗل کَر یا اللہ سانٮ۪ن گَرَن تہِ کَر عافیت عطا، اَسہِ تہِ کَر عافیت عطا، پوٗرٕ عُمرَس کَر عافیت عطا، یہِ مۄنٛگُے تہِ کَر عطا، یہِ مۄنٛگنے روٗد تہِ کَر بِن مانٛگے عطا، تِم سٲری خٲر کَر عطا یِم خٲر مٔنٛگۍ حضرت رسول اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلمو، تِمو ساروی شروٗر و فِتنو فسادو نِش بچاو، یِمو فِتنو فسادو نِش پانہٕ پناہ مۄنٛگ حضرت نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلمو، آمیٖن صلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہِ محمد وعلیٰ آلِہِ وصحبِہِ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔